بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، اڄ تے تہاکوں میں آکھیا ٻوٹے ݙکھلاں چا۔ اے خرمامڑی دا ٻوٹا ہے، اے پیپل ہے۔ اتھے انگور آہدا ہویا ہئی، لیکن انگور تاں میں تاں کہنا سک ڳیا، کہیں پٹیا چا۔ تلے کرے تھئی رہندے، او تلے۔ اور اے انار دا ٻوٹا ہے۔ اے مالٹا ہے کہ پتہ نہیں، نیبو ہے۔ اے نال توریاں رادیاں ہوئیاں۔ کدو میرے رادے ہوئے۔ ماشاءاللہ اچھے سارے کدو ہن تے اے وٹاں دے اُتے چڑھے ہوئے ہن۔ میری ویڈیو اساں تہاکوں ݙکھلیندے پئے، اس کوں لائک تے شیئر ضرور کراں۔ کدو ہی ݙیکھݨ نہ پینے وچ ایک۔ ݙیکھدے ہیں تہاکوں ݙکھلیندے ہیں، کدو بھی ݙیکھݨ۔ ہاں، ماشاءاللہ، کدو ہی ٻہوں اچھے اچھے نپے ہوئے نے۔ وٹاں دے اُتے چڑھے ہوئے ہن۔ اے اکڑے دے اُتے چڑھا ہویا ہے تے ککری تے۔ توریاں اے نپیاں ہوئیاں، ککری دے اُتے چڑھیاں ہوئیاں۔ اے ویڈیو ساݙی کوں لائک تے شیئر ضرور کریں۔ انشاءاللہ مزید بھی تہاکوں اساں ویڈیو اچھی اچھی ݙکھلیساں۔ ککڑ شکڑ بھی وتین ماشاءاللہ۔ دوانے۔ ماشاءاللہ ککڑ بھی وتین۔ تے ایݙے اولے پاسے حویلی بھی ماشاءاللہ اچھی حویلی ہے۔ باقی تہاکوں نظارہ ݙکھلیساں اساں۔ ہݨ فی الحال لڳدے ویڈیو بس کراں چا، کیونکہ ساݙا کم the time تھی ڳیا۔ 7:30 بجے کم نہیں اساں ویندے ہاں۔ تے اس ویڈیو کوں لائک تے شیئر ضرور کرو، انشاءاللہ مزید ہی تہاکوں اچھی اچھی ویڈیو ݙکھلیساں۔